حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ مراگش پر نور رمضان ءَ من مہلکہ بلوچ چہ دلی جولانکی انچ شمارا وش اتک کناں۔ گلی چاروکاں، امید کناں کہ مرچی روچ شمئے شر روگے، دعا کناں شمئے اللہ پاک شمئے روزہ ءَ را، نمازانا، زکاتانا، سجدہ نا، رکوعانا، عبادتانا، دعایانا قبول بہ فرمائنی۔ آمین ثم آمین۔ منی واسطہ اللہ ما دعا بکنی۔ اگاں ما رمضان ءِ پروگرام ءَ کنگی، ظاہر ہے اولی ما اسلام ءِ بابت ءَ سرپدی زیرگی، ظاہر ہے مارا کسانی انچے مئے مات پت انچے لے کر مئے کماش جو استی سرپدی مارا دیان کناں۔ بلے بعضی سرپدی مارا را نیست جو اسلام ءِ جو مین مین واقعات ہیں، آیانی بابت ءَ باز کم مارا سرپدی استی، خاص کر منا را باز کم انچی چیزاں تو سرپدی استی۔ تو مرچی روچی جنگ بدر تو ما گپ کنی، جنگ بدر۔ جنگ بدر اسلام ءِ اولی حق و باطل جنگی کہ اللہ پاک ءَ ایشی ءَ فرقان ءِ لقب داتا۔ ایشی ءَ چی ابید اگاں ما بچاری اللہ پاک قرآن شریف ءِ توکا فرمائنی کہ اللہ پاک مسلماناں چہ کہ مسلمانانی تعداد کم بیتا، مسلمانانی کرا اسلحہ نہ بیتگاں، ایشی ءَ چی پیسرا کافر ایشانی سرا ظلم کنگا بیتا، کنگا بیتا، ایشانی لوگاں چی گلینتے، ایشانی مال و زر زرتنتے، ایشانی مطلب، صحابیانی خاص کر فیملیز تباہ بیتاں۔ تو مسلمان بالکل ودارا بیتگاں کہ کجا اللہ ءِ حکم بیتی، جب تک اللہ ءِ حکم نیتی ما وتی گاما چست نہ کنی۔ بلے ہمدا اللہ ءِ حکم کہتی شہادت ءِ کہ شمئے سرا جہاد فرض بیتا۔ تو گلی چاروکاں، ما ادا گوشگ لوٹاں کہ ہما وہدا گوشی کہ یک حدیثے من کلم یک جگہ ونتگا، یک صحابی نا ورگا بیتا تو اعلان بیتا کہ باندا مطلب مسلمان روگیاں کافرانی ما مڑگا جہاد چیا تو آ صحابی دستاں چہ نا کپی اور آ خوش بی کہ یعنی کہ منی اور جنت بچا فاصلہ صرف یک جہاد ہے، صرف یک مطلب ہمیں واقعات ہے۔ تو اے آیانی خوشی بیتا، یعنی کہ آ بالکل دیما شت کن۔ بلے منافقانی واسطہ بھی ہمدا قرآن شریف تو اللہ پاکا فرمائنتا کہ ہرچی وتی گاما پشتا بی با کہ آئی ءَ را موت میتی، گڑا موت و لوگے توکا ہم کہتی۔ گڑا ایشی اصل مقصد چی اے؟ دومی گپ، اے اسلامی اولی مطلب انچو کہ من گو حق و باطل یک جنگی بیتا، بلے ایشی توکا اللہ پاکا قرآن شریف انچو کہ فرمائنتا کہ مسلمانانی دیما کافر کہ ہمانی تعداد باز زیادہ بیتا، آیا اللہ پاکا قدرتی آ تعداد مسلمانانی دیما کم پیش داشتا اور مسلمانانا جو کہ آئی تعداد باز کم بیتا، اینا کافرین دیما گیش پیش داشتا اور فرشتہ، 1000 فرشتہ آسماناں چی زمین ءَ اتکا مسلمانانی واسطہ کہ اللہ پاکا وعدہ کتا کہ اے جنگا الما شما فتح کنیتا۔ تو مرچی ہمے بابتا گپ بی گیش اے بارے ءَ مارا را مئے منی کو ہوسٹ گوشی واجہ، جی واجہ۔ جی بالکل، منتوار آں مہلکہ۔ شما دیتے کہ مہلکہ گوشگے ہے کہ منی کرا بالکل انفارمیشن نہیں، میں انفارمیشن زیرا اور ماشاءاللہ انفارمیشن بلائیں کچے مہلکہ کرا ہستے، بلے چونکہ مہلکہ اے ما چہ گوشاں تقوی یا قناعت پسندی کہ مہلکہ کدی اے چیزا پیش ندارنی کہ ایکرا چچو علم اور چچو سرپدی ہستے۔ بہرحال، 17 رمضان المبارک معرکہ بدر واقعہ پیش اتکگ، 17 رمضان اور شچ ابید انچو کہ گوستگیں مراگش ما گوشتگ سیدنا عائشہ ہم وفات روچ 17 رمضان ہے، چونکہ مراگش زیمہ کتگ حضرت عائشہ، تو مرچی ما معرکہ بدر حوالہ گپ و تران کنے۔ اے ہما جنگ ہے کہ 313 مقابلہ گو 1000 لشکر بیگے۔ سلاح ہم کم آ، سواری ہم کم آ، اپس ہم کم آ، اشتر ہم کم آ، بلے پدا بھی اللہ فتح و نصرت مسلمانانا دات۔ اے سبب چیا کہ آیانی ایمانی طاقت زندگ آ اور آیانا نبی اکرم صلی اللہ علیہ وسلم یکے آوازا لبیک گوشتگا۔ گوشگ بیتیں اے اقدامی جہاد نہیں، اے دفاعی جہاد ہے۔ بہرحال اے جہاد اقدامی اور دفاعی چیئے، شان حوالے پیسر گپ و تران کنے۔ پدا یہ بعد معرکہ بدر نیمگا کائیں اور مرچی کی مراگشا گما ہمراہدار ہیں واجہ عامر، شیخ عامر گما ہمراہدار ہیں، واجہ چہ سرپدی زوریں۔ شمارا ہم اگر اے معرکہ درگتا گپ و ترانی کنگی یا واقعات وتی مارش درشان کنگی، شما لائیو کال ذریعہ گما ہمراہداری کت کنتا۔ لائیو کال نمبر شمی اسکرین سرا ہیں اور شہ ابید اگر رمضان حوالے چہ بھی شمارا جست یا شما المی ہمارا اے لائیو کال ذریعہ جست کنتا۔ جی گل چاروکاں، وش اتک کنیں وتی واجہ، واجہ شیخ عامر صاحب کہ وتی گاما موقع بہ موقع گما وتی گاما شاد کنتے۔ واجہ وش اتک کنیں شمارا۔ سجنا چہ سہریا کہ ایشا چہ پیش کہ ما واقعہ بدر نیمگا برویں کہ اسلام چاگردا جہاد ڈیفینیشن چی ہے، جہاد چی فہم بیان کنتے اور جہاد اقسام چی ہے؟ جہاد اللہ تبارک، جہاد، اول ما خطبہ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ ما بے حال بے سک بری بری خطبہ آں۔ تو جہاد یک عام معنی، جہاد معنی عربی توکا کوشش گوشاں۔ ہر وڑیں کوششے کہ تو آئیا پہ یک مقصدے خاطرا کنے، آئیا جہاد گوشگ بی۔ بلے جہاد شریعت توکا فی الحال معنی کہ آ دارگ بی، آ ہمشی کہ اسلام خاطرا تئی کجام وڑیں کوششے، آ جہاد معنی ہے کہ صحیح۔ آ جہاد باللسان ہم بوت کت کن، جہاد بالسیف ہم بوت کت کن۔ سمجھ میں نا؟ جہاد قلمی جہاد ہم ہستیں کہ تو اتنا اسلام دفاع واسطہ چیزے لکھے۔ ٹھیک۔ تو ادھرا جہد توکا کاینت گو۔ بلے عام طور اسلامی چیئے توکا کہ نام گپتا، آ جہاد وقتی کہ آ اعلان بی یا گوشگ بی، گڑا جہاد، جہاد بالسیف قرار گی۔ صحیح۔ تو جہاد انچو کہ شما وتی چی توکا گوا، جہاد یکے دفاعی جہادے و یکے اقدامی جہادے۔ دفاعی جہاد ہمائیں کہ تئی سرا یکے حملہ آور بی، تو وتی دفاع کنے، وتی جندے۔ اقدامی جہاد ہمشی کہ تو وتی جاگہ برابر ہے، بلے چونکہ دیمے ہرچی کہ طاقتور قوت ہستا تو آنا اسلامی دعوت دیے۔ اول اسلام توکا ضروری نہیں کہ تو ہر چیز تلوار زر، نہ، اسلام پر دعوت داں۔ صحیح۔ ارو وتی دعوت پیش کن، اسلم تسلم۔ تو اسلام کارے، چمے گڑا زہم و تلوار ہم بچتگے۔ اگر نہ اسلام قبول نہ کنے، گڑا جنگ واسطہ تیار بو۔ پدا ہم یک آپشنے دنتی کہ اگر تو جنگ، ضروری نہیں کہ جنگ بکن، یا گڑا مئے تابع بو۔ صحیح۔ مئے دست چیرا، ہما ترتیبا کہ ما تئی سرا کجام چیزاں، ما تئی حفاظت کنیں، تئی مالے گا، تئی جانے گا، تئی جندے گا، اے درا ذمہ داری مئے گا، بلے ما ترا جزیہ گریں، یک قسمے مالے گریں، ٹیکسے گریں۔ ٹیکسے گریں، کہ تئی پرچہ درستیں جان و مال، عزت، حفاظت مئے سرا ایں۔ اے کہ نہ منتنتی و جنگ واسطہ تیار بو، گڑا اسلام جنگ کنگو اور ایک جنگ اقدامی ہمائیں کہ تو یعنی پہلا صورت، یک کافریا پیسر دعوت دے گی۔ دعوت دے گی رند اگر دعوت قبول نہ کا، گڑا پدا ایشیں کہ مئے سرزمین تو نندے، مئے انڈر بے، تئی جان و مال حفاظت مئے ذمہ داری، بس ترا یک ٹیکسے پر کنگی، آ جزیہ گوشگ بیتے۔ اسلام ڈیفائن کتگی نا۔ اگر ای باوجود تو اے طریقے ہم زندگ کنگ نہ لوٹے اور تو لوٹے کہ بیائے جنگ جدال نیمگا، گڑا اے جہاد گوشنتی اقدامی، اقدامی جہاد ہمیں وڑے۔ اور دفاعی جہاد چی؟ کسی کئی تئی سرا لشکر ارش کنتے تو آئیے ہونا وتی دفاع بکا، تو اے جہاد دفاعی ہے۔ جی واجہ۔ جی، تو جی، اے جہاد ہے اسلام ہے رولا۔ نو جہاد ہم لہتے، یعنی کہ جہاد ہنچو یلہ ویں، جہاد لہتے شروط ہے۔ عبادت اللہ تبارک و تعالی ہر چی پہ شروط ہے۔ صحیح۔ جہاد شرط ہمشی کہ جہاد ترا طاقت، قوت بی، قدرت بی۔ ہما قدرت مالی، جانی، اے مادی چیزاں۔ اصل قدرت ایمانی قدرت ہے۔ ٹھیک۔ ایمانی طاقت، قوت ترا گو کہ ایمانی لحاظا کہ ایمان گو نفسیات تعلق داری، تو یک جنگی واسطہ بالکل ہمینچو تیار ہے کہ ہمینچو توکل تئی برابر ہیں گو اللہ کہ اللہ نصرت واسطہ تو برندے۔ ای وڑی ایمانی قوت کہ ترا بو، نو تو ہمت کنے۔ چاہیے چہ بعد گڑا قدرت جانی اور مالی، یہ ضروری ہے۔ اور جہاد حاکم وقت کارے، افراد و اشخاصانی کار نہیں۔ صحیح۔ کہ ما چہ وت یک ٹولی اڈ کناں، جہاد شروع کناں۔ نہ، جہاد ہما حاکم وقت ضرورت ہے کہ ہما ادا یک چیزے الا کہ اگر مسلمانانی ملک سرا آتک حملہ کافراں کو اور اودا آ اسلامی حاکم جد پچ نہ کپت، گرگ بو، جنگ بو، نوں گڑا آ وتی طاقت قوت بچارا کہ مارا جی دفاعی جہاد طاقت ہا گنجائش ہا، آئی خلاف چیز با، اگر نہیں گڑا کڑیاں کوئی ترتیب یا کا وتی خیر گندا۔ واجہ ادا لہتے ماہ اللہ نبی ڈیفائن کتگا کہ اے ماہانی توکا جنگ کنگے اجازت نہیں، کجام کجام ماہ؟ جی، آ ماہ اور پچیا اجازت نہیں؟ آ ماہ گوشا اشہر الحرم، یعنی حرام ماہ کہ ادا جنگ و جدال، حرمت ماہ، آنی توکا پابندی لگتا۔ آ جا رجب، محرم، اول تو شروع بگر محرم، پدا رجب، پدا ذوالقعدہ، پدا ذوالحج۔ اے چاریں ماہ کہ اشاں گوشاں اشہر الحرم، حرمت ماہ۔ تو اشاں پمے حرمت ماہ پمے خاطر گوشگ بن کہ اے ماہانی توکا اسلام نہ کہ کفر ہم زمانگا اے ماہانی کافراں ہم، کفار مشرکین ہم اے ماہانی توکا جنگ نہ کتا، آ ہمے چیزے وتی چے توکا ایر بوتگ و نظام توکا، آن دستورانی توکا۔ تو اے پمے خاطرا اشاں اشہر الحرم گوشگ باں یا حرمت ماہ کہ اشانی توکا جنگ و جدل ممنوع ایں، جائز نہ ایں کہ جنگ و جدل بکا۔ تو مطلب ہے نا، اے الا کہ تئی سرا کپت، پہ زورے آ دگہ چیزے۔ بلے چونکہ تو وت جنگ ابتدا بکنے، انا ترا اجازت نہیں۔ ادا اے جنگانی۔ اور اشانی اے حرمت ماہ اشانی آدگہ ماہاں چہ اشانی چے کمکے دیماترے۔ اشانی یک آبادیں قدر و احترام شرتر بہ بی، اشانی خیال و فکر شرتر بہ بی، اشانی توکا گناہ، اشانی توکا دگہ اللہ نافرمانی و ہچ صورتا مردم مکا۔ بلے اے وڑیں ماہانی توکا چاد و شرتر مردم پابندی ء لحاظ بکن۔ پرچہ اے ماہ اللہ ء کرا براہیں قدر و اہمیت دار، منزلت دار۔ بے شک، واجہ اے تو کسانی وضاحت ء مرچی کہ انچو کہ مین جو ٹاپک ء سرحال ایں جنگ بدر، تو سجن چی پیش تمہارا ہمیں بگو کہ جنگ بدر وجہ چی بیتا؟ جی۔ جنگ بدر بچا مین وجہ ہمیں یقین ہے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت ٹیم با کہ مکہ چی مشرکین مکہ ہاں کہ مسلمان چی مکہ کشتاں۔ مدینہ کہ اتکاں، مدینہ کہ برجاہ بوتاں، تو یک حسابے ء کافراں وتی ہما رعب بوتاں برجاہ داشتگ، ہرکا کہ مئے وڑا نہ بی، آئی ء چہ وتی جند ملکا ہم گلینیں در پدری زندگی گوازینیں۔ تو مسلمانانی توکا پبوں اے چیز ہستے کہ کجا نہ کجا مارا موقع برسی، ما وتی بیرا شم بگریں۔ تو مسلمان صحیح بوتاں کہ قافلہ جنگ بدر چون دو جنگ ہیں، یک جنگ بدر کبرا، یک جنگ بدر صغرا۔ جنگ بدر صغرا چی جنگ بدر کبرا پیسرتر جناب علی رضی اللہ تعالی عنہ قیادت اللہ نبی صلی اللہ علیہ وسلم راہ داتا۔ آ ہم یک قافلے یہ چے کنگ خاطر کافرانی قافلے مشرکین مکہ روگا۔ آ ودا ہشت روچ جلتاں بلے آ پدا دیم پہ دیم نہ کپتاں، واپس بوتاں۔ واجہ ادا مالک جواب شم بدے، بس یک کسانیں جستے کناں، اے جنگ بدر جنگ دفاعی بیتا یا جنگ اقدامی بیتا؟ نہ، اے یک حسابے تو شبگا جنگ اقدامی و جنگ دفاعی تو دوئیں گوش کت کنے۔ دفاعی پرے صورت بوتا کہ آہانا وتی مدینہ، ما تو سن یک حسابے مور کنگی آ کہ دگہ یکے مئے واسطہ خرابیں چی مچاری، یک حسابے دا۔ بلے چو اے یک جنگ اقدامی ہے کہ دا مسلمان اقدام کو دیما شتا پہ جنگا۔ ادا اناں کہ آ حملہ آور بوتن تو دفاع اتکا، اناں۔ بلے آ صورت تو بچارے چونکہ پیسرا گلینتگیں بوتگاں چہ وتی ملکا، چہ وتی جند علاقہ ہیں، ادا آتکگاں انصاراں جاگہ داتگاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اے مقصد، دومی مقصد اش کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم انصارا کہ چوشیں بلاہیں ہمتے کت تو مسلمان جاگہ داتا، آہانا یک وشیں روچے پیش دارگی ات، یک وشیں چیزے پیش دارگی ات کہ ما اگا چودا گلینگ بوتگیں، بلے ما طاقت قوت اے اندازہ آتکیں کہ ما وتی گلینوکاں یک سبقے بدیں۔ تو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم چہ اسباباں یکے ہمش ات کہ اے جنگ بدر پرے خاطرا انجام دیگ بو کہ وتی طاقت قوت عالم دنیا پیش بداری و یکی انصارا دلبڈی بدن کہ نما پہ کمزور نہ ترتگیں، بلکہ نما چو طاقت ہے کہ ما دیگہ یکی وتی طاقت دیما چہ اے لہتے اسباب تا۔ اور دومی مش چونکہ اے قافلہ کہ روگا یا شتگ ات شاما، پدا واپس کہ اتکگ، شی درا مال و زر گون ات پیداگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی سلطنت اقتصاد ہم بڑھائینگی، اقتصادی صورت تو آہانا اے اقدام کت و اے چیز طرفا شتاں۔ اور سجن چی پیش اگر ما غور بکنیں تو اللہ پاک مسلمانانی یک طاقتی، مطلب یک کسانی تعدادی اور ایشا کافرانہ غرور اے جنگاں چہ پیسرا۔ یک دو، ما کسانے، یک کسانے وقت یا۔ چہ اے دومی سال، ہجرت دومی سال ہے، 27 رمضان و تاریخ۔ جی، جی۔ بلے ہجرت دومی سال ہے۔ یعنی یک سال یا چہ پد تو سمجھ ہما مردماں کہ گلینتگ ہمانی مقابلہ دیما روگا ہے۔ دیما روگا۔ تو چونے بلا ہمت، بالکل۔ یک چونے بلا ایمانی۔ اچھا، ادا شما گپ ات کہ حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ یک قافلہ را داتی، ادا ما شما انٹرپٹ کو، شاید شما بیان جی، بلے، ہمچہ کہ آ جنگ بدر صغرا آیا کہ پیسرا ہم بدر چونکہ ایک علاقہ نام ہے، کما علاقہ میدان مکہ و مدینہ درمیان ہے۔ تو اے جو ہنچو قافلہ سے بوتن کہ قافلہ مشرکین پیدا کے، گڑا جناب علی رضی اللہ تعالی عنہ پیغمبر راہ دا کہ آیا دیم پہ دیم بیت و میلیتے۔ بلے آ چونکہ سرپد بوتن گڑا دپ نہ کپتن یک دومی، آ وتی چے ہشت روچاں تک انتظار کو جناب علی رضی اللہ تعالی عنہ، بلے نیتکا، نیتکا دپ نہ کپتن گڑا پدا علی رضی اللہ تعالی عنہ واپس آت۔ ٹھیک۔ نوں پدا رندا کہ صحیح بوتن کہ اے پدا دوبارہ شتا قافلہ واپس پدا کہ پدا ہم حملہ واسطہ تیاری کو۔ نوں تو شے مختصر جنگ بدر یندا ما اسٹارٹ کنا، کو اسٹارٹ کنا۔ اگر شے دیکھ سوال چا، وا چیا چہ بعد کار ہے۔ نہ، شما کمے مارا بگوشے، بگوشے، بلے بگوشے۔ پدا گڑا ما شمارا سوال کنیں۔ جی۔ تو جنگ، گڑا جنگ بعد اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ زرتن تو شتن دیم پہ ہمے مشرکین مکہ، ہما قافلہ۔ بلے سفیان، حضرت سفیان ءَ حال، ابو سفیان ءَ حال رسیت کہ مسلمان من راہ بستہ، آئی پیسرا چی وتی یک نفرے راہ دا، وتی پیغام رسانے راہ دا کہ برو مشرکین مکہ ءَ حال بدیت کہ مسلمان مئے راہ بستہ، مئے قافلہ سرا حملہ آوراں، بلکہ مئے تجارتی قافلہ نقصان بدیاں۔ شما دفاع کنگ ءَ تیار منی مدد واسطہ، کمک واسطہ بیائے۔ گڑا پیغام رسان پیسرا شت پہ دیم مکہ اور ابو سفیان چونکہ وت یک بلائیں کمانڈرے ءَ، آئی قافلہ جند چہ بدر ءَ بجا چہ ہما دریا ءِ کشا زرت شت و قافلہ بچارے پہ مکہ سر کو۔ بلے کافراں چونکہ تیاری کتگ ءَ و اتکگ تن دیم پہ بدر ءَ کہ ما ہر لحاظ ءَ آ کہ صحیح بوتن کہ قافلہ سر بوتا، گڑا مردماں گو واپس بیں۔ بلے چونکہ ابو جہل وتی ہما گھمنڈ توکا ءَ، وتی ہما چیگا کہ اے کئے، اے ہما گلینتا چہ جند ملک ءَ راہ آتکا مدینہ، اینو کئے کہ کئے مئے دیما، مئے راہ۔ آئی گو کہ ابو جہل گو نا موقع ہا کہ ما وتی طاقت، وتی قوت مظاہرہ بکنیں تاکہ عرب کنٹری توکا مارا نامی بہ بی کہ ما، یعنی محمد کہ رسول آئی شکست دا گو آئی ہمراہ نو واپس کوئی نہیں۔ تو ابو جہل ہما مشورہ زورگ بوت تو بازیں جاگہ بلکہ شما اشکتا کہ قصہ توکا ہستیں کہ شیطان ہم یک عربی چی، سرداری شکل ءَ قومی اگا آت شامل دل بڈی دات، مشورہ دات کہ ما ہم گون ہم گون تو۔ و آئی ہم مشورہ دات کہ جنگ واسطہ برے۔ اصل شکل اللہ تعالی آئی ذلت و رسوائی لکھتگا، اللہ آئی جنگ قائم کنگیا۔ تو گڑا شن واپس نہ بوتن، گڑا چی سفر جاری کو پہ جنگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حال رسید کہ قافلہ ہو سر بوتہ پہ سلامتی، آہاں واپسی پروگرام بنائینتگ کہ زنک پدا واپس بھی کہ قافلہ ہو بچتگا، بلے حال رسے کہ نہ، ابو جہل پیداک ایں وتی حملے واسطہ۔ غرور تکبر۔ غرور تکبر گورا۔ اللہ نبی صحابہ لوٹا مشورہ کو، سوچے گوشے۔ صحابہ ہر یکی پادا تقریر کو۔ انصارا دو قوم تا، اوس و خزرج، ہر کس پادا تو جنگ واسطہ پادا تو مارا بچا کہ ما گڑا چونیں کردار ادا کنیں۔ ایدگہ صحاباں جست پرس کو، تو صحابہ مشورہ ہمشہ نوں کہ آتکگاں گڑا جنگ واسطہ گڑا پشت دیم کنیں، گڑا جنگ کنگی ایں۔ صحیح۔ اور ادا اے چیز بھی نہ چارتے کہ مئے کرا تعداد کم ہے، 313۔ تعداد کم ہے، سلاح ہم کم ہے۔ پدا چودا کہ در اتکتا چہ مدینہ ءَ، آ پری واسطہ در نیتکگ کہ ما جنگا گوں مشرکین مکہ پورے نہ کنیں، صحیح۔ بلکہ آ یک قافلہ یا وہ جنگ واسطہ۔ ادا کہ آتکا نوں پورا مشرکین مکہ پورا جو پتہ آتکگ دا۔ صحیح۔ بہرحال، ادا یک بریکے وہد بوتا، واجہ گپا چو وشی اندازہ کنگے کہ آیا پریپیئرڈ نہ اتگ کہ مارا ٹوئیں لشکرے دیم واسطے آئینی ارادہ ہے کہ کسانی قافلے اور اشی گونا ما جہاد کنے، لیکن ادا مزنیں یک لشکرے دیمے اور واقعہ باز سنسنی خیز ایں۔ ادا یک بریکے وہد بیتا، بریک چے واتر کنے کائیں اور واجہ چے وشیں گپاں پدا گوشداریں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ سحر مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں۔ جی گل چاکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں معرکہ بدر ءِ حوالہ ءَ اور واجہ باز وشیں انداز ءَ مارا سرپدی دئیگ ءَ ات کہ چی پیم اے قافلہ اتک، تیار نہ اتاں، مسلمان پریپیئرڈ نہ اتاں کہ یک مزنیں لشکرے ابو سفیان ءَ تیار کرت اور ارش کنگ ءِ واسطہ آرت اور چی پیم پدا آیانا وتی دفاع کو۔ جی واجہ۔ جی، انچو کہ ما گپ ءَ اتیں پیسرا کہ مسلماناں بازیں ظلمے سگگ ءَ بعد کہ اللہ تعالی اجازت داتا جنگ ءِ، گڑا اے آنی پہلا تو حضرت ابو سفیان وقتی کہ معلوم بو، آ مسلمان کہ دیم آتکاں، پدا بچارینتے شو۔ پدا ایک آتکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم چونکہ صرف ابو سفیان لشکر تیاری کتگا، تو اللہ نے آ ہاں کہ پورا جنگ تیاری کو آتکا، اللہ نبی صحابہ مشورہ کتن کہ ما شما و اچھیں چیزی آتکا کتن، بلے نوں چو بو، اور صحابہ مشورہ ہمشن کہ بسم اللہ توکل اللہ، نوں کہ جنگ، گڑا جنگ ہے۔ صحیح۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم جاگہ آتکو پڑاؤ کو، صحابیاں چی یکی ہستا کہ آئی جنگی معاملات سک باز خبرہ ہستا۔ آئی جست کو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آیا ترا وحی طورا اے جاگہ اختیار کنگ بداتا اللہ کہ تو ہمیں جاگہ بیا و پڑاؤ بکن یا ہمدا بجل، اے ترا چہ وحی ءَ گوشگ بوتا، اللہ ءِ حکم ءَ؟ اللہ نبی فرمائے، نا، من وتی حکمت عملی۔ گڑا آئی فرمائے، نا، گڑا برے ہما آخری آپے گا، ہمودا وتی پڑاؤ کنے کہ آخری آپے، ایدگہ آپاں بلے کہ درمے پشتا ایرا، ہما آخری آپے گا، تاکہ کافر ہما آپا ہم چہ بداریں کہ آپ ورگا ہمانا جاگہ مرسی۔ گڑا ہم آخری جاگہ آتک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دا پڑاؤ کو، ہمیں جاگہ نشت و جلت۔ تو مشرکینانی و مسلمانانی باہمی ہما جنگ نو ہما ابتدا سر بوتے کہ پچا آ زمانہ کے جنگانی وڑ پیمی بوتگن کہ زہمے جنگ بوتا، تیر و تپنگ، تیر کمان خیر جنگ بوتا، بلے اوڑا تپنگ نہیں بوتا کہ 200 300 میٹر یک یک جنگ۔ ہما کمکیں مسافتی ءَ۔ و گیشتی ہما، یعنی وتی بہادری ءَ پیش دارگ ءِ خاطر ءَ اور پدلیں جنگ بوتگ کہ دیم پہ دیم ءَ گوں زہم ءَ تلوار یک بازی دومی ءَ۔ بوتگ۔ اصل بہادری جنگ بوتگ۔ گڑا مبارزہ ءَ ہر چی کہ بو، اول بنیاد ءَ کہ کے دور کن، گڑا چا مشرکین مکہ ءَ چار ءَ دور کو۔ مشرکین مکہ ءَ چار ءَ دور کو، غالباً کہ منا یاد بکن عتبہ اور ولید، اور دیکھی، بہرحال نام بلکہ یعنی منا یاد مہ، بلے چار ءَ مقابلہ توکا دور کو، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ انصار ءَ دور کو کہ ما مقابلہ کنیں۔ آواز دا ان مارا گنشان جنگ، مئے جندے سیاد و وارثاں چہ یکی را لاتے ہما راہ دے کہ بلے گوں مقابلہ کنن گوں ایشاں ہما گوں کن، چان گوں ما نہ مڈنگو۔ گڑا آ برترتاں جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور وتی ناکو حضرت حمزہ اور عبیدہ بن حارث اور دگہ یکی منا یاد نہ کن کہ طلحہ کہ چین یا دگہ یکی آئی راہ دات کہ شما برید مبارزہ بکنید۔ گڑا علی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت حمزہ وتی مقابلہ مردم جت و کشت و دور داتا۔ عبیدہ بن حارث و آ وتی مقابلہ مردم یکی دومی ہمدا چیرہ کنوکائی و جنوکائی بو، آ زخمی بو۔ حضرت عبیدہ زخمی بو۔ حضرت علی و حمزہ کہ فارغ بوتن، گڑا آئی کار تمام کو، جتش۔ آ کہ جتے گڑا حضرت حمزہ زخمی چست کو، عبیدہ حارث برتش۔ بلے آ حمزہ ہمانی وجہ ٹپی وجہ شہید بو، ہما جاگہ وفات بو، پش نہ کپ۔ صحیح۔ تو ادا یک چمی ایشانی اولی ہم مبارزہ مردم کہ درد کا، ایشانی مقابلہ کہ بو، آن جت و دور داتا، مشرکین مکہ و چم داتا سمجھ کہ شکست آن نفسیاتی طور آنی سرا واضح و حاوی۔ آ ہنچو، یعنی، چی جذباتی بوتا، ہمیں اندازہ کہ جذباتی فیصلہ کو آہاں نوں پورا ہجوم کو۔ صحیح۔ پورا ہجوم توکا، ہجوم وڑا دراتکا۔ ہجوم وڑا دراتکا، گڑا مسلمان ہم چے کپا ہجوم کنوکا، جنوکا شروع بو۔ ہمیں ترتیب سرا گیشتریں آہانی مستر مستریں مردم درا جنگ بوتا، حتیٰ کہ ابو جہل جند گوں دو گنڈوا قصہ واقعاتاں کہ تو روے، محاذ ہما خطیبانی اندازہ، آ گوشن کہ معاذ و معاویہ ہر کس، یعنی ہر کس وتی پشت کش مردم چارے کہ بلائیں جنگی، باریں منا گئے یکی دفاع کپی، گڑا منی سیڈ مردم چونے طاقتورے کہ اب چما دفاع کا۔ شاہ عبدالرحمن بن عوف چارے تنکہ یکیں طرف گونڈو معاذ ہیں، یکیں معوذ ہیں۔ حیران تو یہ دوئیں کسانیں چوک باریں چے دفاع، بلے خیر اللہ۔ یہ قصہ واقعہ انچے۔ گڑا چپشاں یکے در رہے ہیں، ناکو ابو جہل کجام ہیں؟ یعنی ایمانی جذبہ بچارے گلو چاکو کہ ای چک جستیں وتی مسترینانا سرپدی زورگا کہ ابو جہل کجام ہیں کہ ہمیشہ نبی شانہ گستاخی کتگی۔ تو انچو کہ انی واجہ انشاءاللہ بیان کنتی شے کہ چے پیم پدا چکانی جذبہ ایمانی چی اور چے پیم ابو جہل سر لپکتن۔ جی واجہ۔ جی۔ دوستو کو کہ ناکو ابو جہل کجام ہیں؟ آئی گو ابو جہل شما بیچارہ بس تو ما پیش دارگ تئی کار ہیں، آنگو تو بزاں ما چے کنیں۔ آئی گو، حبسہ گندگ نے کہ سرا سوار انت چو متکبرانہ اندازہ۔ ابو جہل ہمشی، اے دوئیں کسانو درکتن سرا۔ نو کسانیں مردم آپ حبسے سرا ہیں برزیں، ایشاں اولی برا حبسے چے جاتا تو حبس کا۔ پدا جت، تلوارا زہمی کت و انچو کت کہ یعنی دور دا ہما آخری وتی چے سرا۔ گڑا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چارت، اے دو گونڈو گوں ابو جہلا آتک، گڑا آئی گردن سست۔ تو دور دا۔ تو اے بلاہیں، جی۔ یعنی اے بلاہیں جنگ توکا 70 مشرکین مکہ شر شریں سری مردم جنگ بو۔ 70۔ ادا واجہ اے معاذ اور معیز تو گپا جنگ ہے۔ ادا اللہ رب العزت درجات بلند کن۔ شیخ مجیب الرحمن صاحب ہم اکثر اے واقعہ بیان کنتے، گوشتگی ہمیشہ پروگرام تا ہمیں اتکا کہ ایشاں جست کتا کہ کجام ہے، انچو کہ آئی جواب داتا آئیں کہ آئی پدا چارتگیں چک، شے چارتا اے چک چما چے اوجل آ۔ اے ڈائریکٹ شتگا ہمودا سرا اور انچو گونڈ بیتگ کہ شانا زہم کہ وتی لانکا بیتا، اے زہم زبینا رگڑ وران بیتا، یعنی ہمینچو کسان کہ چک بیتگا۔ اور پدا ابو جہلا گڑا وت گوانک جتا کہ اے چک منا بجن، من تو مزنیں بدنامی ہے۔ رسوائی ہے۔ مزنیں بدنامی ہے کہ من چکے من سردار ہے چک منا جنگا۔ گڑا ایک مردمی توار کتا انچو کہ واجہ نام گے، گڑا پدا آئی گردن عبداللہ بن مسعود ہے۔ عبداللہ بن مسعود۔ جی واجہ شما گپ ء تے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ہمشاہی گردن سست دور دا۔ تو گڑا اے جنگ توکا نہ، ابو جہل ہے۔ ابو جہل۔ ابو جہل گردن جنگ دور دا۔ گڑا اے جنگ توکا ہنچو کہ ما گو 70 مردم تقریباً مشرکین مکہ سما سری جنگ بو اور 70 قید کنگ بو۔ مسلمان توکا 14 مسلمان شہید بو۔ ٹھیک۔ آن توکا ما یکے ما عبیدہ بن حارث کے نام پیسرا دا، ہما تقریباً ہشت چہ انصارا اور شش چہ مہاجرینا شہید کنگ بو۔ صحیح۔ تو اے جنگ مختصراً چی ات پیش روی۔ بلے اے جنگ ابتدا چہ پیسر کمک لہتے چیزاں ما، ہمے چیاں اوجل بوتگ اتاں علمی لحاظا۔ تو جنگ اے نہ کہ مسلمان فقط طاقت یا وتی مچی سرا مغرور تن، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقت جنگ شروع بو، مشرکین جنگا تیاری بو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک کنڈیا یک ساہے کے چیر نشت، دعا اللہ دربار دست بستا کہ اللہ ہنو اے زمین سرا اور اے آسمان چیرا تئی عبادت کنوکیں ہمشاں۔ اگاں اے پش کپتاں، پش کپتاں کہ پش نہ کپتاں، گڑا ترا عبادت کنوکیں مردم نبی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو گریت، ہنچو گریت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چادر کپ اور جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کرے آت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ترا اللہ تعالی مدد باقاعدہ پیشن گوئی کتا۔ تو انگا ہنچو گریوگا ہے، وتا ہما وڑ گریوگا ہے کہ وتا تکلیف کنگا ہے چیا۔ آئی وقت بلکہ من گوتی رب العالمین وتی مناجات کنگا ہے، وتی راز و نیاز کنگا ہے۔ آئی دو اللہ نبی دعا لوٹے، ادا مسئلہ۔ اور ہنچو کہ تو وتی مچے توکا گوا کہ اللہ تعالی وتی قرآن توکا گوشی کہ ما ہزار فرشتہ گوما شمئے کمک و مدد کو۔ اے جنگ توکا چونکہ مسلمان تعداد چونکہ ڈاکٹر صاحب گوا ما ہمے گوشت کہ ایشی آیت ءَ گوں وضاحت بکن۔ 313 مسلمانانی تعداد تا کہ آہانی توکا 70 یا 40 اللہ غالباً اشتری تا اور دو ہفت سوار تا۔ تیر نے، تیر کمان ہم نے اوڑے۔ مشرکین مکہ تعداد ہزار ہے۔ ہزار ہے۔ تعداد نہیں تو لہذا بیچارہ تقابلی ہے، سے ہمیں چکا۔ مسلمانانی تعدادانی، سے ہمیں تعداد پدا اسلحہ یعنی پدا اسلحہ اش گوں، سواری اش گوں، جی۔ ہر لحاظا تو چیشن تے تلوار و زہم اش گوں۔ پدا لاپ سیر تندرست۔ اے وہ بیچارہ غریبی مردم، مہاجریں مردم کہ شپے ورگ ہست و شپے نے۔ نیستی۔ دومی پریشن کہ جنگ واسطہ آوڑے بلائیں جنگی ہم نیتکگاں۔ چشیں تیاری نہ کتگ کہ مارے گوں مشرکین تیاری شی کہ مارے قافلہ دیما۔ قافلہ دارے، قافلہ جنے۔ ادا مشرکین مکہ آتکا، بلے چونکہ توکل اللہ اور ایمانی طاقت اش گونا، اللہ تعالی مدد یہ چونکہ علامہ اقبال نہ گوشی کہ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ کہ جو استی بدری ایمان ہوتی توکا پیدا کو تو فرشتہ شمی نصرت کائن تے۔ تو چونکہ ایمان ہے، ہما گرمی و تپش کہ آئی توکا اہل کفر ترسی مئی کہ ہما تپشک کے جہاد مئے دلا زندگ ہے، گڑا تب تک ما حاوی انت۔ واجہ ادا، جی، جی، مالک چیز۔ من کنی ہمیں گوشت کہ تو واجہ ابر پورا کو، واجہ فرشتہ نی وضاحت بکا، ای مطلب اللہ پاک جو یہ آیت را داتا، فرشتہ چی پیم اتکگاں، چی صورت حال بیتا، ای بابت۔ اللہ، فرشتہ کہ اتکگاں ظاہر ہوتی ہما کفارانی قصہ و کہانی ہستا کہ آ گوشن کہ ہمیں لہتے مردم کو پتہ مسلمانی پہ قصہ کارا، آ گوشن جنگ بدر لہتے عجیبیں مخلوق ما دیستگ کہ ما نہ سمجھت، ما نہ چو دیتگ، ما سمجھت ای زمینی مخلوق نہ۔ ای کفار گوشتہ مطلب۔ ہاں، کفار یعنی وتی ایکسپیرینس۔ یعنی ایک عجیبی مخلوق ہے۔ ہاں، تو ای فرشتہ یعنی مخلوق بوتگ کہ اللہ تبارک تعالی چہ آسمانا باقاعدہ نازل کتگ کہ آ جنگ میدانا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن توکا اللہ تعالی گوشی، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ کہ اے تیر تو مثلاً کہ تو جتگاں، تئی کر اے تو جتگاں، بلے تئی اے ایشاں دیما پہ ما کافراں سر کنوک، ٹارگٹ ءَ بروک ما بوتگیں۔ سمجھ نا؟ ادا مسلماناں بیچارہ تیر بارے یکی بوتگ تو ایشاں یکے جتگ چنچو چیا بعد یکے۔ بلے ہمے یکے تیر نشانہ جنگے یک پریکٹس سے بھی۔ شاباش۔ اور ہمے وڑا اللہ تبارک و تعالی ءَ گو گواتا ہم مدد کو، لنزو لوڑی ہم آتک۔ اے ایک مزنیں لنزو لوڑی ہم اللہ تعالی یاد کے، آہاں ہم ندیتک مسلمان گندگا نہیں اتکا۔ اور ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم باقاعدہ وقتی کہ جنگ بدر شروع چہ پیسر کا ملک جنگی میدان چہ سرسری نظریہ چارت، گڑا پیشنگوئی کو کہ ادا پلانی کشگ جاگہیں، اے پلانی کشگ جاگہیں، اے پلانی کشگ جاگہیں، اے پلانی۔ درستیں مشرکین مکہ ہما بلا بلاہیں سرانی نام گپتن کہ ادا پلان ہلار بی، ادا پلان ہلار بی، ادا پلان ہلار بی۔ شانی گردن ادا جنگ با۔ اے پیسرا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مطمئن نہ، بلے صحابہ کرام پہ دعائے خاطرہ کہ دعائے لوٹے، پہ ہمے چیزا کہ منی ایدگہ مخلوق دلبڈی بزوری کہ مئے پیغمبر دعا لوٹگا، اللہ کمک چو چما گیا، سمجھ میں نا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیگہ جاگہ حدیث ہستے کہ اللہ نبی لہتے سنگ زو چو پر لشکر طرف مان شانتا، چمشی وجہ ہم چنچو اللہ تعالی آئی کمک و نصرت و مدد کو۔ تو ای جنگ جن اللہ یک بلائیں معجزہ ہے کہ یک بلائیں کمک ہے کو اللہ تبارک و تعالی مسلمانانی ایک جہد کہ یک کسانیں چیزے شروع کتگ تے، بلے پدا مزنیں مقابلے شو سر بو، اور اے مزنیں مقابلہ پہ یک شریں نتیجہ ہے رب العالمین چہ وتی فضلہ برت و سر کو، اور مسلماناں یک نامے، یک توارے، یک شانے دات علاقہ تا حجاز ءَ۔ بالکل واجہ، ما اے بابت ءَ دیما گپ کنیں۔ گلی چاروکاں، یک انچیں جنگے بیتگ کہ ایشی رند بانی واجہ جست کنگ ءَ اتگ کہ ایشی رند اور ساری مسلمانانی چے تاثرات بیتگ کافرانی سر، تو اے گپ ما دیمتر گپ کنیں۔ ادا وہد اتکا کسانی بریک ءِ زیر، کسانی بریک ءِ پدا شما ساڑی بی مئے گوما بیتا۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ءَ دچار کپیت و روچگ ءِ اجر و ثواب ءَ گندیت و گل و شاداں بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان ءِ سردار ءِ فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں، ادا مہلکہ ءَ یک سکیں شریں جستے کتگ ءَ واجہ ءَ چہ کہ ما لوٹاں مہلکہ پدا دوبارہ وتی جست ءَ بکن واجہ ءَ چہ۔ جی مہلکہ۔ ما پہلا ہمتے نیمگا نہ روگ ءَ اتیں۔ جی، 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 بالکل۔ او سوری۔ مئے گونا ہمراہدار واجہ ہارون رشید رند صاحب گوما ہمراہدار، سوری۔ واجہ ہارون رشید گوما ہمراہدار ایں، ما رند لفظ استعمال کو، اس کے لیے سوری۔ واجہ ہارون رشید مئے گونا ہمراہدار ایں، واجہ عالمی کونسل نعت ءِ جنرل سیکرٹری ایں۔ واجہ وش اتک کنیں اور واجہ گونا گپ و تران کنیں بارے کہ اے چی ایں، اے مقصد چی ایں نعت کونسل۔ سب سے پہلے تو ہم آپ کو خوش آمدید کہتے ہیں اپنے پروگرام میں۔ ذرا یہ بتائیے گا کہ یہ جو آپ نے بتایا کہ آپ عالمی کونسل نعت کے جنرل سیکرٹری ہیں، اس کے بارے میں بتائیے گا کہ یہ کس طرح سے، یہ کیا ذمہ داریاں ہوتی ہیں ان کی اور کس طرح سے یہ چیزیں ہوتی ہیں؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے تو میں شکریہ ادا کروں گا وش ٹی وی کا، جنہوں نے مجھے یہاں مدعو کیا، اور آپ نے جو سوال کیا اس پر میں روشنی ڈالوں گا کہ ہمارا جو عالمی حمد و نعت کونسل، یہ ادارہ جو چھوٹے بچے اور چھوٹی بچیاں جو نیو ٹیلنٹڈ آواز ان کے اندر ہے، ان کو ہم آگے لانا چاہتے ہیں۔ تو الحمدللہ ہمارا ابھی رمضان ٹرانسمیشن بھی ہمارا چل رہا ہے، مشعل رمضان کے نام سے۔ وہاں نعت خوان اور ایسے جن کی آواز اچھی ہے، ہم ان کو مدعو کر رہے ہیں تاکہ وہ بھی ہمارے دنیا کے سامنے آئیں۔ تو اس طرح تقریباً بہت سارے پروجیکٹس ہم نے دیے، 14 اگست کے حوالے سے، افواج پاکستان کے حوالے سے، اور نعتیہ کلام، حمدیہ کلام، مختلف ثنا خوان کی آواز میں۔ الحمدللہ ہمارا 25 سے 30 تک پروجیکٹس ہم نے عالمی میڈیا ہاؤس کے نام سے ہے، اس پر ہم نے اپلوڈ کی ہے۔ صحیح۔ آپ سے ایک سوال پوچھوں گا ہارون بھائی، آج کل جو ہم سنتے ہیں، آپ کی رائے اس بارے میں کیا ہے؟ اس پہ بہت سارے علماء کرام نے بھی بولا ہے کہ اکثر نعت دیکھنے کو آتے ہیں، ان کی دھنیں کسی پرانے گانے کی دھن سے بنایا جاتا ہے۔ اس بارے میں بتائیے گا کہ آپ کی کونسل اس بارے میں کیا اقدامات کر رہی ہے؟ ہمارے کونسل کا تو شروع سے یہی موقف رہا ہے کہ دھن کے جو حدیث میں بھی ممنوع ہے، جو کلام اگر گانے کی طرز پر پڑھا جائے، خاص کر حمدیہ کلام اور نعتیہ کلام، تو اس طرح پڑھا جائے تو وہ بالکل حرام ہے۔ علماء کرام کا فتویٰ بھی ہے۔ تو ہم بطور میں خود اپنے آپ کو کہتا ہوں کہ مجھے سب سے پہلے بچنا چاہیے، اور جو تمام ثنا خوان ہے اس طرح کی چیزوں سے اپنے آپ کو بچائے، کیونکہ ہم نعت پڑھ رہے ہیں آپ صلی اللہ علیہ وسلم کی محبت میں، آپ صلی اللہ علیہ وسلم کے شوق میں پڑھ رہے ہیں، تو دل سے پڑھیں۔ ایسا نہ ہو کہ ہم نعت پڑھ رہے ہیں اور اپنے اوپر عذاب کا بوجھ لیں، ثواب کے بجائے اپنے آپ پر عذاب لیں۔ تو اس کو میں اپنے طور پر میسج دینا چاہتا ہوں تمام ہمارے ثنا خوان کو کہ ہم ایسے نعت کی چوائس کریں جس پر یعنی لوگوں کو بھی دیکھنے میں، سننے میں بھی مزہ آئے، اور ایسا نہ ہو کہ اس کو سن کے ہی فوراً ہمارا دل کسی گانے کی طرف، کسی دھن کی طرف نہ جائے۔ ٹھیک۔ اس سے ہمیں بچنا چاہیے۔ ٹھیک۔ اچھا، ایک اور چیز، یہ بالکل آخری میں آپ سے کہوں گا کہ چونکہ آپ کا عالمی نعت کونسل ہے، تو اس میں آپ لوگ بلوچ جو ہمارے بچے ہیں، جو بچیاں ہیں، جو پڑھنا چاہتی ہیں نعت، ان میں سے کتنے آپ لوگ کوشش کرتے ہو کہ ان کو بھی موقع دیا جائے؟ جی، جی، بالکل، اس پر کسی زبان کا فوقیت نہیں ہے۔ الحمدللہ، اس میں آپ بلوچی زبان میں بھی پڑھتے ہیں آپ؟ ہاں، بلوچ، ہمارے وہاں دارالعلوم کراچی کے پاس شرافی گوٹھ سے ایک نام علاقہ ہے، وہاں کے بچے ہمارے علاقے میں بھی آتے ہیں اور باقاعدہ طور پر وہاں اردو اسپیک، بلوچی اسپیک، سندھی اسپیک، مطلب اس میں یعنی کہ کسی مطلب زبان کا وہ نہیں۔ سب کو موقع دیا۔ ہاں، سب کو موقع دیا۔ ٹھیک ہے۔ بہت شکریہ، آپ نے اپنے وقت، قیمتی وقت ہمیں دیا۔ اب بتائیے گا، ابھی آپ کیا سنا رہے ہیں؟ میں ایک ہدہد الہ آبادی کا کلام ہے، مناجات، بہت پیارا کلام ہے، انشاءاللہ آپ حضرات کے سامنے سنانا چاہوں گا۔ عطا کیجیے۔ تو آپ سنیں انشاءاللہ۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا رکنا، میرا چلنا، الٰہی تیری خاطر ہو۔ مساجد میں، مجالس میں، تو ہی تو ہو میرے دل میں۔ مساجد میں، مجالس میں، تو ہی تو ہو میرے دل میں۔ میرا رونا، میرا ہنسنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر ہو۔ تیری منشا، میری منزل، یہ دل ایک پل نہ ہو غافل۔ تیری منشا، میری منزل، یہ دل ایک پل نہ ہو غافل۔ سرِ میداں میرا گرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا حاجت روا تو ہے، میرا مشکل کشا تو ہے۔ میرا حاجت روا تو ہے، میرا مشکل تو ہے، جفا کرنا، وفا کرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر ہو۔ میرا جینا، میرا مرنا، الٰہی تیری خاطر۔ آمین۔ گلیں چاروکاں، ما انچو کہ وتی سرحال ءَ گپ ءَ اتیں، اور چونکہ واجہ شریف صاحب چکا مارا سجی واقعات گوشگ ءَ، اور اے چیز انچیں نہ کہ ایشی انچیں مارا باز ہمت ملی، اور یک ایمانی جو مئے دل ءِ توکا استی، خوف استی، خوف روتی، یک ایمانی آ پختہ بی۔ تو اے جنگ ءِ توکا لہتیں مسلمان انچو ہم بیتگ کہ آیانی ظاہری ایمانی یا خوف بیتا، موت ءِ خوف، ہرچی راستی جنگ ءِ خوف، کہ آ پہلی رندا شتگاں اور اللہ پاک آیانا ہمت داتا۔ قرآن شریف ءَ انچو کہ لکھتا کہ موت تو شمارا لوگا ہم کہتی، یا ہما جاہ نشتگے ہما جاہ ہم کہتی۔ تو اللہ پاک ہمت داتا اور اللہ پاک انچو کہ وعدہ کتا کہ ایشی توکا فتح ملی، تو فتح حاصل کو مسلماناں۔ لیکن ما واجہ جست کناں کہ اے جنگاں چہ پیسرا مسلمان، مطلب، ظاہر ہے، اودا کافران توکا مسلمانانی پیسرا اور رندا چہ تاثرات بیتگاں، یعنی آ بابت ہم گو۔ ایشی دومی تو سمجھ کہ ہمیں اے سوال کہ جنگ بدر ءِ ثمرات، ثمرات۔ مسلماناں چی در اتکا؟ اور پیسرا مسلمانانی حالت، پیسرا مسلمانانی حالت ماشاء ہر کس کہ تاریخ و سیرت ءَ چہ واقف ہیں، دیما ہستنت کہ چہ بدر ءَ پیسر صحابہ کرام ہرچی کہ مہاجرین تھا، چہ مکہ گلینگ بوتگ تھا، وہ مدینہ آتکگ تھا۔ اور مدینہ انصار آہانی جاگہ دیوک تھا۔ ہمیں خاطر انصار گوشگ بو کہ مددگار بوتاں پہ مہاجرین۔ کسا کہ لوگ نیست آہاں لوگ دا، کسی کہ کاروبار و تجارت چہ پش کپتگ تھا، آہاں کاروبار و تجارت وتی ہور کنگے ہم پیشکش کتا۔ تو مطلب حتیٰ کہ یک واقعہ مردم بیان بکن گو تاکہ ہما حالت کسانوں کے جی، جی، بالکل۔ جناب عبدالرحمن بن عوف وقتی کہ ہجرت واسطہ چیز بو، جندی گونا، چکی گونا، اور تی اشتر مال گونا تا۔ وقتی کہ چیز بو، درائگا لگے، ہما جنین لوگ، چی مردم لوگ آتکا، برات و کس، ہر جاگہ روے برو مئے گوہار مارا بدے۔ جند مردمی آتکا سیاد چکش پگے کہ چک مئے نسلے کہ مارا بدے۔ حتیٰ کہ اشتر پگرگ بو، پیدلا بیچارہ سفر کنان و آتک پہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم سر بو۔ سو اللہ نبی دیتے کہ نماز گوننگو فرمانتے، ہاں عبدالرحمن، چوڑا آتکگے، چطور سر بوتگے؟ گوشتے، اللہ نبی، ہر چیز ما لوٹائینتا، ہر چیز ما یلہ داتا پر تو آتکگا۔ تو اللہ نبی فرمائیں، تو ہر چیز یلہ داتا، بلے یلہ داتا، تو ایمان بچا دیتا، آتکگے پر ما سر بوتگے۔ تو مہاجرین آنچ کہ اے وڑے مردم کہ آتکا، تو جناب انصارا چہ لہتے وتی ہمے پیشکش ہم کو کہ من دو سانگ والا من جنین دو ہاں۔ من یکے طلاق کر دیا تو سانگ کا۔ ہمے اندازہ ایثار، ہمے اندازہ کہ دومی مدد کمک ہے۔ تو وقتی کہ بدر واقعہ کے پیش آت، چونکہ مسلمان پیسرا چہ تو جند ملکا گلینگ بوتگ تا، عام دنیا یا ہمے چیز ذہن چی آتکا کہ اے نوں کمزور انسان کہ چہ وتی جند ملکا گلینگ بوتگ۔ بلے جنگ بدر وقوع چہ بعد کہ مشرکین مکہ ءِ سروک ابو جہل ہم جنگ بو، 70 ایدگہ سریع مردم جنگ بوتا، دگہ 70 جیل کنگ بو، تو یک تاثر پورے حجاز توکا یک خوف، شنگی روح بو، بیت۔ یک مسلمانانی یک طاقتی، یک شانی، یک منزلتی کہ مسلمانان چو عام مزور نو۔ مسلمانان کہ مشرکین مکہ کے علاقے توکا یک بلائیں طاقت داروکا، آہان اشی ای حال کتا، گڑا شما ایدگانی حال چدا چہ مسلمانانی ہمان منزلت برز شو۔ آہانی منفعت برز شو۔ اور انصار دل توکا ہم گل بوتا کہ الحمدللہ نوں ما یک طاقت، ای مردم کہ ما آر تو جاگہ داتا، ای نوں مئے بوجھ نہ، بلکہ ای مارا دیما برانا نوں۔ کمک کنن۔ نوں ما دیما، دیم ہوریا کنزان روانے۔ تو یک بلاہیں تبدیلی آت، یک ماحولی ای بنتگت کہ مسلمان کمزوراں چہ تو جند ملکا گلینگ بوتگاں۔ پدا یک ماحولے جوڑ بو کہ ہمے مسلماناں ہما گلینوکانی ستیاناس کو، آنی 70 ءِ 70 سروک جہنم اور پدا واصل کو۔ باز جلد ہی مکہ پدا دوبارہ فتح بو۔ دومی سال ہے جا۔ ای دومی سال پدا ہم رمضان آ۔ پدا فتح مکہ کہ آہاں بلکہ شمئے تاریخی توکا بلکہ شمئے دیما وتی موضوع ایر کنتے گو۔ پدا فتح مکہ آت۔ اور اشی نام کہ اللہ تعالیٰ ایر کو، جنگ بدر نام فرقان، نام اللہ یوم ایر کو۔ فرقان۔ پرچہ ایر کو کہ اے باطل و حق درمیان فرق کا۔ یک دومی، اے تئی کمزوری و طاقت درمیان ہم ترا فرق پیش داری کہ اے طاقتوری طرفا نوں ما آتکا سر بوتگاں۔ تو یک بلاہیں، یعنی تو ہمیں بسمجھ کہ ایشی اگر فرقان یک معنی ہے تو ہمیں بسمجھ کہ مسلمانانی ہجرت ء ٹیم بے تاریخ ء نوں اے چینج کنگا ایں، فرق دیگا ایں، نوں پہ نوں ہنچیں طریقے روگا ایں کہ مسلمان نوں ہر کس آگے مڑگ بلوٹی، مڑت کا اور مڑتگ پیش داشتگی یک طاقت۔ اور اے ما بچاریں کہ اے سرزمین کہ مملکت خداداد پاکستان گوشگ بی کہ نشاۃ ثانیہ، تو ادا بھی ایک ہجرتی بیتا۔ اگر ما اے فکر ء بکنیں کہ چہ بے سر و سامانی حالت ء مردم اودا قافلہ ء ذریعہ ادا اتکگاں اور پدا بازینے جنگ بیتگ اور ہر کس ہر بوتا۔ یک مزنیں درجہ منی ہیالا کہ یک اسلامی ریاست ء واسطہ یک ہجرت کنگ، پدا آئی ء جوڑ کنگ، پدا آئی نئی سرے کنگ۔ اور منا اے عقیدہ ہستیں کہ اے وڑیں اگر ریاست پراپر طریقے ء بچلی تو انشاءاللہ تعالی کم کہ منی کم مکمل نہ، شما اجازت دے۔ جی، جی، بالکل۔ کہ جو ہستیں گڑا آ ریاست دیر پا بیت، دیر تک چلی کہ ایمانی طاقت بنیاد آ چیز جوڑ کنگ تا۔ جی واجہ۔ جی۔ تو ہما بدر ثمرات ء بابت ء گپ اے بوتن عام ثمرات۔ پدا شخصی ثمرات ء بدر ء بچار کہ ہر کجا مردمے کہ چہ بدر ء رند مسلمان بی، آ بدر ء پیسر مسلمانانی مقابلہ کت نہ کن ہچ وقت۔ صحیح۔ ظاہر ہے۔ سمجھ میں نا؟ یک صحابی ایک شاہی قصہ اش کتا کہ ہر کسی کہ مردم کہ پش کپتگ اتنت مکہ ء۔ سمجھ میں نا؟ تو لہتیا وتی جند سیاد وارث ہست ات اودا کہ آہانی چکانی دیکھ بھال، آہانی چارگ، آہانی سیاداں کتاں۔ تو اے صحابیا چی مردم نیستا۔ فتح مکہ ء پلاننگ بوگا ہے مدینہ ء۔ مشرکین چی یکی کہ ہمیں یک خطے لکھی۔ صحیح۔ دنت کہ تو برو مشرکین حال بدے کہ شمئے خلاف آیانی جنگ تیاری بوگا ہیں مکہ ء فتح ء۔ تو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم واہی بو، چین چیزی بوگا ہیں۔ چین جنین دیا گونے، جناب علی رضی اللہ تعالی عنہ اور دیگه ایک صحابی اللہ نبی رات کہ برے بگرتے و خطا پک گرے۔ شاشو گپت، گپت و خط، پٹتے خط، خط، اے جنین آدم ہوتی ہے، پنگ توکا پاکا پتا تا مان کتا، اے ہرچی پٹن تا خط گاریں گندگ نبی۔ مودانی توکا کتگ تے۔ گوشتی خطا درگی جنین۔ پیغمبر گوشتا ترا خط گونے، خط ترا ضرور گونے۔ سبحان اللہ۔ ضرور ترا گونے۔ درگی، درگی، در نگی جی اللہ مکان اگر مارا ترا برہنک کنگ لوٹو، مطلب برہنک کنگ خطا درگی جی۔ انگا پہ شرافت خطا درگی۔ گڑا وتی ہمشی مود پر کتن تو خط در کت دا۔ خط بو۔ جناب عمر و ہر وقت پہ اسلام واسطہ اوشتوک کیا۔ گوشتے اللہ نبی منافقی بوتا گردن بجن۔ اللہ نبی صبر کن جندے اے لوٹا۔ خط کئے نویستا؟ اے خط اے منی حالا جا من یاد کن حاتم بن ابی بلتعہ کہ انچیں نامے۔ جو بدری صحابی ہے۔ بدری صحابی۔ جی۔ اللہ نبی کو جندے بلوٹائے نے، جندے کو لوٹائے تھی۔ گوشتی، پرمانتی، ہاں، پچی؟ گوشتی، اللہ نبی، ہر کسا اودا وتی چکانی دفاع کنوکی بوتا، منا کس نہ بوتا، من گوشتا، من کسانی یک احسانے کناں مشرکین سرا، ہمیں بلکہ منی چکان تکلیف مکناں، آنا پریشان مکناں۔ وگرنہ من اسلام توکا ذرے برابر فرق نہیں اتکا۔ گڑا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور صحابہ اللہ نبی سمت کو کہ شکارا کار مدارے کہ اے بدری صحابی۔ آہا۔ ما ہمیں جستگ آیت کہ بدری صحابیان اے قدر ارزش سک بازیں، بازیں جاگہ بدری صحابیان رعایت چیزی ملتا۔ یا تک کہ بیت المال تہا آیانا وظیفہ ہم جاری کنگ بوتا۔ اللہ نے فرمایا کہ اے بدری صحابی اور بدری صحابیان بابت اللہ تعالی گوشی کہ من شمے دیمے کہ شما چی کنے، آ ہم چارتا کہ شما چی کنگا، ما شما را معاف کتا۔ اللہ معاف کتا، ما شما ہم جست کت نہ کنے، کارے کار مدارے۔ صحیح۔ تو اے یک فضیلتے اور یک ثمرے ہم شخصی فردی کہ یک مردمی جنگ بدر کہ گون بوتا، آئی چین کسان کسان کے لغزش پہ بدری شراکت وجہ معاف کنگ با اور آن سر دھیان دیگ نبی۔ اے یک بلاہیں فضیلتے، یک ثمرے شخصی فردی کہ مردم رسگا ہے۔ صحیح، ہارون بھائی، آپ کی طرف آتے ہیں، کچھ ایسا سنا دیں، دل گرما جائے، جیسے مولانا صاحب کے بیان سے ہوا کہ واقعہ بدر کی بات ہوئی اور ایمان کا لیول 100 تک پہنچا ہے اور آپ اس کو 200 تک کیسے پہنچائیں گے؟ اب آپ کی ریسپانسبلٹی ہے۔ لیکن میں یہ کہنا چاہتا ہوں بدر کے حوالے سے، جی، جی، بالکل۔ وہ 313 تھے، کفار پہ بھاری تھے، آج ہم عربوں میں ہیں، ابھی بھی ہم نیچے ہیں۔ ہائے ہائے، کیا بات ہے۔ وہ ایمان ہمیں پیدا کرنا ہے، جو ان کے ایمان تھے، کم از کم نہیں ہو تو ان کے کم از کم رہنمائی اور ان کے پیروکار بنے۔ صحیح۔ تو میں، مولوی صاحب نے ماشاءاللہ بہت بہترین بات کی ہے، اس پر میں ایک اپنا پڑھا ہوا کلام پڑھنا چاہوں گا۔ تا تیغ بکفت تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ ہر صحرا اور سمندر پہ پرچم بھی تیرے لہراتے تھے۔ تا تیغ بکف تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ تو غازی تھا تو دنیا میں تیرا ہی سکہ چلتا تھا۔ تو غازی تھا تو دنیا میں تیرا ہی سکہ چلتا تھا۔ ہر محفل میں، ہر کٹیا میں بس دیپ تیرا ہی جلتا تھا۔ سبحان اللہ۔ تا تیغ بکف تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ زخموں کی ستائی دنیا بھی تیرے ہی پناہ میں آتی تھی۔ زخموں کی ستائی دنیا بھی تیرے ہی پناہ میں آتی تھی۔ صدیوں کی غنیمت بھی تیرے ہی سبحان اللہ۔ دامن کیا کہنے۔ میں آ جاتے تھے۔ تا تیغ بکف تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ جب موت سے الفت تھی تجھ کو تو باطل پر تو بھاری تھا۔ جب موت سے الفت تھی تجھ کو تو باطل پر تو بھاری تھا۔ کیا کہنے۔ نعرہ تکبیر تیرا دشمن پر ضرب کاری آہا، کیا بات ہے۔ تا تیغ بکف تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ واہ واہ۔ افسوس کہ تو نے مسلم اب تیر و سناں کو چھوڑ دیے۔ افسوس کہ تو نے مسلم اب تیر و سناں کو چھوڑ دیے۔ یوں عزت و عظمت غلبہ سے وہ پیار کا ناتا توڑ دیے۔ تا تیغ بکف تو لوگ سبھی تیرے ہی ترانے گاتے تھے۔ ہر صحرا اور سمندر پہ پرچم بھی تیرے لہراتے تھے۔ سبحان اللہ، کیا خوبصورت بات۔ بالکل یہ نظم سے ایسا لگ رہا تھا کہ صحابہ کی زندگی کے بارے میں بتایا جا رہا ہے، اور پھر ہمارے حالات بھی بتائے جا رہے ہیں، جس طرح کے ہمارے حالات ہیں اور ہم ابتری کی طرف جا رہے ہیں۔ بہت شکریہ۔ جی واجہ، بدری صحابیانی حوالہ ءَ من گپ و تران کنگ ءَ اتیں۔ آیانی بارہ ءَ شما گو کہ آیانی چے ارزش ایں انسانی زندمانی، دین اسلام ءِ توکا کہ آیانی کسانیں کسانیں لرزش بھی معاف کنگ بیتگ اور اللہ ءَ گوشتگ کہ آنی درجہ چہ آہاں چہ ایمان آروک ءِ رندا گیشتر ایں۔ گیشتر ایں۔ بہرحال، جی گل چاروکاں، ادا یک بریکے وہد بیتا مالکا۔ جی گل چاروکاں، ادا یک بریکے وہد بیتا۔ بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپا دیمتر ءَ بریں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوکا روچگیں مردم گوزنت۔ جی گلیں چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ادا چونکہ بدر ءِ معرکہ ءِ گپ بیگیں، چیدہ چیدہ گپ ما کتا، بلے ما واجہ چہ لوٹ کناں کہ سورہ توبہ ءِ توکا گوشگ بیتیں لہتے حال احوال بدر ءِ حوالہ ءَ کہ چی گوشگ بیگیں سورہ توبہ ءِ توکا، اللہ رب العزت قرآن ءِ تہا چی فرمائنگیں؟ جی واجہ۔ سورت توبہ چونکہ مکمل جہادی سورتے کہ تو گیشتر جہاد ءِ احکام و لہتے معاملات اور جہاد ءَ چہ پشکپوکیں مردم کا اور جہاد ءَ چہ وتا منافقانی ہما صفات کہ منافقیں مردم جہاد ءَ گران سمجھی۔ آ کہ مومنے وہی مومن آئی ءَ ایمان چست کا۔ سورہ توبہ تقریباً 55 منافقانی صفات ہیں کہ سورہ توبہ کے توکا ذکر ہیں۔ صحیح۔ 55 منافقی لہتے صفات ہیں کہ سورہ توبہ توکا ذکر ہیں۔ اور ہمیں وڑا سورہ توبہ توکا کافرانی بازیں معاملاتانی توضیح داتا۔ ثبت بے۔ اور سورہ توبہ ایوکا فقط جنگے کے ہم نہیں۔ ان کان آباؤکم و ابناؤکم و اموالکم۔ ثبت بے کہ آیت اللہ تعالیٰ گوشی کہ شمے مال، کہ ایوکا صرف جنگ نہ، مال بابت سکینے کہ مال ہم اللہ راہ خرچ بکا۔ صحیح۔ جہاد بابت تیاری بابت سکینے کہ جہاد واسطہ تیار بکو۔ ثبت بے نا۔ اور سورہ توبہ یا توبہ چیا گوشن؟ اے ہم یک سوالے، شوئے بلکہ ذہن ءَ نیتکگا، بلے سوال ذہن ءَ رکھے کہ سورہ توبہ پچہ توبہ گوشگ بی۔ سورہ توبہ پمے خاطر توبہ گوشن کہ ہما صحابی کہ تو آنی قصہ میں شوئے وقفے توکا آرد گندے کہ جنگ تبوکا دو صحابی وترا پشتا پش گپت کہ مئے سواری چہ چشاں ٹیٹتر اتاں کہ اے برو ہاں، موتی کاراں بگیشین، آمین ٹائم۔ مرچی نہ باندا سرا آ چٹ پش کپتاں۔ تو اللہ نبی آ گناہ بائیکاٹ اعلان کو۔ کہ ہر کس کہ کس گناہ گپ ترا مکنے۔ ہر کس گندی چاہے۔ بلکہ ادا یک عجیبیں ترا واقعہ گوشاں گو کہ مسلمان ایمانداریں مردم توکا باز جاگہ کمزوری کا، اے کمزوری مزوری تو منندی، وہ چٹ اسلام چہ بیزار مبی، بلکہ حدیثاں کہتے ہیں کہ ایشاں اللہ نبی مردمان ہمیں آرڈر کو کہ شما کس گنشا سلام علیکم۔ سلام علیکم۔ سوشل بائیکاٹ کنے۔ اے وت ایشاں کسی کدی، اے وت یک طرف بوتا کہ کسی موقع مرسی گوں گپ مرچا اللہ نبی گپ منع کتگا۔ اے چونیں یک بلائیں خیالداری ہے۔ اور وت ہمیں وڑا زمین توکا تنگ بوتا، اللہ تعالیٰ گوشی کہ بما رحبت، کہ زمین چونیں کشادہ ہیں جاہے، بلے پرشانی خاطر تنگ جوڑ بوتا۔ تو اللہ تبارک و تعالیٰ ہمیں سورت توکا توبہ قبول کو، قبول بو اعلانات کہ ایشانی توبہ قبول ہے، ایشان بس ہے نو۔ ایشانی بائیکاٹ ہو، بائیکاٹ۔ پدا اے ہم گوشگ بیت نا کہ اے تئی دوستی ساتھی ہیں، ایشاں اے چیزا چہ جہاد یا انکاری نہ بوتگ کہ اے مرچی باندا سرا اے کہ پش کپتگا کہ مرچی نہ باندا ما درکاں، درکاں تاں۔ ہاں۔ چونکہ آمین سیزن ہے، آمین سیزن ہے، ایشاں وتی کاروبار گیشینے اور وہ کار ہے، دومی پتہ چی کہ ایشانی سواری واقعی برق رفتار۔ او برق رفتار سواری تا، ایشاں سمجھے کہ ما وتی کارا ہم گیشینت کنے۔ اور ما رویں سر ہم سر ہم بوت کت کنے۔ ہاں۔ بلے اے ہنچو کارن توکا مانگیشتن کہ اے نا کہ ایشاں پدا، ایشاں گو پدا مر رہے۔ ایشاں پدا گو تنی انگا معلومات ہمان گو موتا کون گیرے۔ بلے کو تا قافلہ پدا واپس آ جہاد ہے۔ اور سخت ترین موقع تبوک جنگ کہ خوراک کے کمی انچو گوشگ بی کہ یا تفسیران تہا کہ کھجور تعداد ہمینچو کم کہ یک کھجور دو دو مردم وار۔ ہاں، تو بلے پدا پچھے ہامین موسم پر چوری گرمی موسمی۔ ہاں۔ ہامین موسم۔ آپ کمی، خوراک کمی۔ گرمی انتہا ہے۔ اے موسم جنگ روگ ہم گران ایں، بلے ایشاں اے وڑیں ہچ دیما نیتکگا۔ اے وڑیں چیز اناں، اے مسلمانیں مردم تہ ایمانیں، بلے ایشانی فقط ہم یقین ات کہ مئے سواری شریں سواری، ما وتا گون گپت کنیں، ہمے چیزا۔ تو سورہ توبہ خاص بدرا گوں دگہ تعلق عام طورا خاص نداری کہ اوکا بدر بارہ ایں اناں۔ صحیح۔ سورہ توبہ توکا مختلفیں واقعہ پہ سورہ توبہ تقریباً تو سمجھ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نازل بوتگیں ہما آخری سورتانی کہ نازل بی۔ فرمان جنگ بدر 2 ہجری ءَ بی۔ ٹھیک۔ تو یک بلاہیں مسافتے آن درمیان آ، کہ آ، بلے چونکہ سورۃ توبہ و سورۃ انفال اے دوئیں جہاد ءِ بابت ءَ، انفاق فی سبیل اللہ، اللہ ءِ راہ ءَ خرچ کنگ ءِ بابت ءَ، اور غنیمت و جنگی میداناں چہ مال و دولت ءَ کہ رسی آئی تقسیم و ترتیب بابت ءَ، تو اے دوئیں سورت وت ماں وتا ہم معنی سورت ءَ، اور اشانی درمیان ءَ بسم اللہ ہم نی۔ ٹھیک۔ بسم اللہ نہ بوگ، یک سوالے کہ سورت توبہ ءَ بسم اللہ بسم اللہ پرچہ نی؟ تو سورۃ توبہ بسم اللہ پرچہ؟ یکی و ہمشی کہ سورۃ توبہ ابتدا چی؟ براءۃ من اللہ و رسولہ۔ کہ چہ مشرکین و منافقین و بے ایماناں چہ برات اظہاری۔ بسم اللہ الرحمن الرحیم کہ رحمتی۔ تو علماء لہتے تفسیر ہمے گوشتا کہ رحمتی چیزا گوں براتا یک جاگہ بوگا تام مان نبی، ہمے خاطرا بسم اللہ ذکر نہ کتا۔ بلے شرتریں توجیہ ہمشی کہ سورہ انفال و سورہ توبہ ہم معنی و ہم شکلیں سورت، احکامش یکی نا، اور اے دوئیں سورت تو بزاں کہ یکی سورت۔ یکی حکم یکی دارگایا، واقعات یکی آرگایا، مسائل یکی نا، ہمے خاطر شان درمیان بسم اللہ نیارتا، پرچہ بسم اللہ ہر یک سورتی کو دومی سورتا الگ کنگے یک چی کہ اللہ تعالیٰ کاری، تو چونکہ اے سورت گڑا سورت الگ بوت نہ کن، حکم احکامش یک، ہمے خاطر بسم اللہ دا ذکر اللہ۔ ادا اللہ رب العزت فرمائنگے کہ بعضی چیزانی حوالہ ہے کہ تقابلی جائزہ ہم کنگے۔ جی، اللہ تعالیٰ ادا قرآن توکا فرمائے، اجعلتم سقایة الحاج وعمارة المسجد الحرام کمن آمن بالله واليوم الآخر، کہ آیا شما اللہ ءِ راہ ءَ حج ءِ میدان ءَ حاجیان ءَ آپ وارینگ یا عمارت المسجد یا مسجد حرام ءِ آباد کنگ، ای خدمتانی کنگ، ہمے وڑ سمجھے۔ پرچہ مشرکین مکہ گیشتری ہمشہ گپ چیئے کہ ما و عام مردم نہ ایں، ما اے حاجی کائیں، ما حاجیاں آپ وارینیں، ما بیت اللہ ءِ سنبھالوک ما ایں، بیت اللہ ءِ زوروک ما ایں۔ مئے گوما کئے کنگو؟ اللہ تعالیٰ فرمائے کہ شما ہمے دوئیں چیز، حاجیانی آپ وارینگا اور بیت اللہ ءِ آباد کنگا، ہمے سمجھے کہ ہما ایمان آروکانی برابر ایں کہ آ ایمان آورتا اللہ سرا، اللہ رسول سرا، کمن آمن باللہ ورسولہ والیوم الآخر، کہ آخرت سرا ایمان آورتا، و جہاد فی، کہ اللہ ءِ راہ جہاد کنگ واسطہ کمر بستے ہیں۔ شما گناہانی گوما برابر کنے، لا یستوون، ہچ برابر نہ باں۔ اے ہچ برابر نہ۔ تو اے یک تقابلی اللہ تعالیٰ ہما چیزے آورتگا۔ اور ما ہم بچاریں، ما ہم وتی کرداں بچاریں کہ مئے کرد چیاں۔ صحیح۔ یا مئے کرد ہم انچیں چیزاں کہ اسلام ءِ ہما مین چیز جہاد، اللہ فرمان کہ ذروۃ السنام۔ جہاد آ کوہانڈے۔ سمجھا نا؟ قتال یہ کوہانڈے تو اسلام ءِ، تو اسلام ءِ کوہانڈ مرچی باندا ما آئی واسطہ چی تیاری کنگا ایں، آئی واسطہ چی سوچ و فکر خیال دارگا ایں۔ اچھا۔ اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کسا جہاد ءِ تما نہ داشت، تئی جند ءِ خیال توکا ہم، ذہن توکا، نیت ہم مبی کہ منا موقع رسی من جہاد کناں، آ منافقی موتی مرتا۔ واجہ ادا واقعہ بدر، معرکہ بدر ذکر بیگے، معرکہ بدر چے مارا چی سکین ملی یا ما چی سکین اودا چی بزوریں؟ بالکل، باز وش۔ عام مردم، باز، عام باز، مسلمان۔ باز وشیں سوالے کہ شما کو کہ معرکہ بدر چی سکین مارا چی ملی؟ معرکہ بدر مارا ٹوٹلی چی مادی اور معنوی چیزاں چی سندی دیر کا۔ فقط اللہ ءِ گوما ہم ایمان۔ ایمان ءَ مضبوط بوگ لوٹی کہ کجا 313، کجا 1000، کجا تیر و کمان و سواری، کجا پا شپاد و بے تیر کمان، کجا پشت و پوشاک واہند اور کجا بے پچ و بے پوشاک۔ مطلب نا، بلے فقط چی؟ ایمانی لباسا مکمل۔ صحیح۔ دنیائی مادی معنوی چیز چی گون نہیں، بلے ایمان قوی۔ تو جنگ بدر مارا یک سبق دا کہ وقت تئی و اللہ توکل، توکل کما حقویں توکلی بو برابریں، اور آئی سرا ایمان تئی برابر بو، ترا ہر چیز کمی بی، آ کمی تئی پورا کنگ بی۔ تئی تعداد کمیں، پہ پرشتیاں پورا کنگ بی۔ تئی تیر کم، اللہ تعالیٰ گوشی تئی کار چگل دیگیں پہ نشانہ یا من سر کناں۔ مطلب ہے نا؟ اے دریں چیزاں۔ اور ترا وتی قلت سرا اگر اے چیز تئی تو احساس کمتری چکارے کہ من سک کم آں، اللہ گوشی من ترا گیش کنان پیش داراں۔ بلے اے جنگ بدر ءِ سب اسباق کہ مارا گرگ لوٹاں کہ مارا اللہ ءِ گوما وتی توکل برابر کنگ لوٹی اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ شریعت نہ داتگیں، کجام وڑا کہ آئی داتا، ہما وڑا آئی سرا پابند بوگ لوٹی۔ ایمانی قوت توکا ما وتی کمزوری میاریں، مادی و معنوی توکا کمزوری ہچ معنی نہ داراں مئے مقاصدانی حصول واسطہ۔ فقط ایمان مئے قوی بی، توکل اللہ برابر بی۔ جی مالکہ، تو کوسچن ہستیں، ٹائم اگر مئے کرا، گڑا ما واجہ ہارون ٹائم ہستی، ما واجہ، مطلب، من ہبر انچو متاثر کریں، لاتی ہبر، لاتی چیز جب تو گوشی نا کہ جان پٹ پاد کے انسان ہے اور انسان دماغ دگہ جگہ رہتی۔ توکل اللہ منی وتی ما مرچی بھی کوئی پرسنل ایکسپیرینس ایک انچی طاقت ہے، ایشی انچی مستری طاقت نیستی۔ اور انچو کہ جنگ بدر واجہ ہمیں مارا مثال گو کہ ایشی انچی مارا ہمیں ظاہر بھی کہ مال، دولت، زر، اسلحہ، اے سجیں ظاہری طاقتاں۔ اگر تئی توکا ایمان پختگی اور توکل اللہ نیستی، اگر اے دوئیں ہستی تو اے مال، دولت، زر، اسلحہ، اے سجیں مصنوعی چیزاں۔ ادا دگہ یک چیزے اضافہ کنگ لوٹاں، بالخصوص مرچی باندا مئے لہتے نوجوان طبقہ چو جہادی جوڑاں، آ ہمے سمجھاں تو گپ جن، گوشی اے چی؟ تو بگا آ چیز نہیں، آ چیز نہیں۔ گوشی شما جنگ بدر نہ چارے۔ اللہ بندہ جنگ بدر ماحول جوڑ کن، جنگ بدر تربیت تی جند گون بھی ترے چیزانی ضرورت نہیں۔ وقتی جناب عمر رضی اللہ تعالی عنہ تی لشکر تیار کو جنگ راہ دات۔ فرمائنتی کہ من شمارا ہنچیں حالتے ءَ راہ دیگ ءَ آیاں کہ تقابل جائزہ اگر بچارے، تعداد لحاظا چہ شما گیشتر آں۔ اسلحہ لحاظا چہ شما گیشتر آں۔ طاقت، قوت مادی معنوی بالکل شما سب سمجھے صفر ءِ سر ءَ آ اعلیٰ مقام ءَ۔ شمئے گوں آہانی فرق چی ایں؟ آدا ایمان نہیں، شمارا ایمان گو۔ شما وتی ایمان ءَ کمی میارے، آ دگہ چیز شرا ہچ جگہ شکست دات نہ کناں۔ مرچی باندا ما اگا یک عالمے کیت ترا گپ بجاں کہ تئی توکا تیاری نیست، ہما ٹینک، ہما توپ، ہما طاقت، ہما قوت کرا کجیں کہ تو گوں کافرے گوں جنگ کنے، تو ایشی ءَ ڈائریکٹ عالم ءَ چی مکاں کہ تئی تو انا۔ آ عالم گندگیں کہ ایمانی حالت آ پش نہ کپتا، وقتی کہ ایمانی حالت نہیں کرتے گوں کہ جنگ رو کم از کم ہمائی وڑا وڑا بلے توکل ہستے نا، توکل خدا نا، توکل کرنے نا۔ توکل بغیر اسباب نہ چارگی، توکل نہ چارگی۔ ادا واجہ ابر بھی درستی کہ آ ماحول دے بیتا، لیکن توکل اللہ ما صرف جہاد نام نہ گرگے، من گوشے کہ اوور آل زندگی تو توکل، اوور آل زندگی تو کا کہ میں تو کا کسی کرا زر باز ہستی، میں اچھا، منی چیز دیتا کہ میں تو کا کسی کرا زر باز ہستی، تو ما یرا الگ یک امیجی تو کا چاری، اور یکی غریب ما وتا یرا الگ چاری، تو توکل اللہ ہرچی تو کا سے امیر زندگی تو کا امیر ترین انسان۔ توکل تعریف مردم بکن تاکہ توکل سمجھو توکل چی ہے گوشاں۔ چون مبی کہ ما توکل کنگا، ما مردم توکل الٹ دگہ چیزے سوچ دیگا، پدا خرابیں چیزے رو۔ توکل اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، جناب نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے کہ شما اللہ ءِ سرا ہما وڑا توکل بکنے کہ ہما وڑا کہ حق انت توکل کنگے۔ اللہ تعالی شمارا ہنچو رزق دن، روزی دن کہ یک مرگی ءَ دیگا ہیں کہ مرگ شپا واسپی، آئی بینک بیلنس ہچی مان نہیں۔ آئی دگہ کوٹی و کمرہ توکا، دگہ اسٹور توکا ہم ہچ چیز نہیں۔ آئی ہمچی ہمیں سیکنڈ توکا مانے کہ وتی کدو واسپی۔ مطلب ہے، اگر شما توکل بکن، اللہ تعالی ہنچو کو مرگا گندے چون رزق دا، شمارا ہنچو رزق دا۔ نوں بلے اللہ چی گوا، اللہ نبی چی گوا، گوشتی مرگ صحبا کہ پاد کے رو دان چنت وا محنت ہم کن۔ پدا کے واسپی لوگا۔ یہ نہیں کہ توکل کن لوگا میں انا صحبا پاد کے اسباباں استعمال بکن۔ توکل معنی چی؟ کہ اے اسبابانی سرا تو ایمان مبی کہ اے اسباب سب کچھ ہے، انا۔ اسبابانی اختیار تو بکن، توکل ای بی کہ اللہ منی اسباباں یعنی کہ کارگر کن۔ اگر کسی الہ کلمت اللہ سربلندی واسطہ جہد و کوشست کنگے تو آئی ظاہری ابریں وتی اسبابا جوڑ بکن، وتی ایمان، اول ایمان۔ ایمان تو لازمی ہے، بغیر ایمان آ چون در کہ الہ کلمت اللہ سربلندی خاطر۔ بہرحال، وجہ ادا جو ہستیں، اے گپ شما کہ جتے کہ اے ریسپانسبلٹی بیگ لوٹی کہ مارا ہما کرد پیدا کنگ لوٹی وتی توکا، گڑا آ جو ہستے پرشتہ ہم کاینت۔ اچھا، من یک کسانی سوالے واجہ کر جی، جی، بالکل، بالکل۔ واجہ انچوش کہ جہاد تو گپ کو، من باز اوقات اشکتا کہ وتی نفس گما جنگ کنگ ہم یک جہادے۔ اور مطلب، تقوی واسطہ انسان وتی نفس گما جنگ کا، اے بھی یک ثواب، یک جہادے اللہ نیمگا، یا وتی مال و زرانی چی کنگ، اے بھی یک جہاد، تو اشی بابت بھی چیز بو کہ جہاد۔ جی، جہاد مشورہ ما شروع ہوا کہ جہاد تعریف کو کہ جہاد معنی کوشش ہے۔ تو آ اسلامی طور ہمیں چیزا زورگ بھی کہ ہر آ کوشش کہ اسلام دیم روی بابت تو کنے، آ جہاد معنی کہ تو جہاد، مال جہاد ہمشی۔ اول وا یک جہاد مالے کہ تو خاص ہما جاگہ خرچ کنے کہ آدا جہاد بوگا ایں۔ مثلاً اللہ نبی فرمائے کہ یک مردمے یک فوجی یا آئی لوگ خرچہ زوری، وت حج، وت حج چیا گونیں گو، جہاد گونیں، بلے یک فوجی کہ جہاد گونیں گو، ہمائی لوگ ذمہ داری زوری، آ ہمے بھی سمجھ کہ تو اے ہم جہاد توکا گونیں گو۔ فوجی جہاد مجاہد دے، مجاہد دے۔ ہاں، مجاہد فوجی، اسلام فوجی۔ فوجی، انگلش لفظ فوجی۔ مجاہد تو فوجی، اسلامی فوجی ہما کہ جہاد اسلام ءَ کنگا ہے۔ نا، فوجی ہر فوجی پدا، نا۔ اہل کفر بھی فوجی کے نا، امریکہ بھی فوجی، فوجی ہے۔ جہاد گپا ہے نا۔ ہاں، صحیح ہے۔ جہاد گپا ہے تو جہاد ہمیں چیز ہے نا۔ اسلام۔ اسکول اور مدرسہ۔ جی، تو مجاہد ہوا۔ مرچی باند لاتے مجاہد کم کے دگہ معنی ہے، ہمیں خاطر ما کم کے وتی الفاظاں چینج کنگا ہے، ما چینج کنے، شما نہ مجاہد، اگر یکی کہ مجاہد تیار کا، تو آ مجاہد چنچ ثواب رسی، تیار کنو کا ہمچ ثواب رسی۔ تو اگر آ تیاری چیئے، آ تیاری جند لوگ خرچہ ہیں، آ تیاری تو اسلحہ گرے دیے، آ تیاری تو تیرے بالمال، مال ذریعہ ہی مدد اے مال۔ اچھا، دیگہ یک مالی چی ہا، جہاد ہا کہ تو عام غریب، عام غریب کمک کنے گو، اے ہم تئی جہاد ہے۔ مطلب ہے نا، جہاد لکھگے جہاد ہے کہ تو اسلام خلاف شبہات ہرچی کہ معلومات بیان کر تو آن رد لکھے، کتاب لکھے، آن شبہات رد کنے، وت اسلام ترویج خاطرہ کتاب لکھے، ایدگی کتبانی ترجمہ کنے، مثلاً تئی زبان بلوچی توکا حدیثاں ترجمہ نے، تو اے ہم جہاد ہم۔ سمجھ میں نا؟ چک وانینے مدرسہ ان توکا معلوماتا دین اسلام عالم جوڑ کنے، اے ہم اللہ راہیں، تو یک نسل جوڑ کنگا ہے کہ اسلام پجارا دیو معلوماتا کا۔ تو جہاد عام معنی ہے کہ آئی ہر آ کوشش کہ اسلام سربلندی واسطہ بہ بی، آ جہاد توکا کئے۔ اور نفس لوامہ بھی کنٹرول کنگ، یہ ہم جہاد زمرہ ضروری ہے۔ جہاد، لوامہ۔ جہاد علماء گوشاں کہ مسترین جہاد نفس کنٹرول ہے۔ اور حقیقت ہے، ما اگر نفس تن کنٹرول میں تو ہما جہاد کت، جہاد بہ صرف تن نفس کنٹرول میں بوت نہ کن۔ پچہ نفس لوٹی وشی، سختی نہ لوٹی، نفس لوٹی ما آرام باں۔ جہاد توکا سختی ہا، جہاد سے گرم ہا، کافر دیم پہ دیم ہا، بے وردنی ہا، بے آپی ہا، بے وابی ہا۔ تو جہاد بالنفس آ اولی بنیادیں جہاد ہے کہ تو نفس کنٹرول کرے، نفس گوما مڑے، مڑے، نو تو دیما گو دگرا مڑت کنے، تو نفس کو شکست دات کن نکو، تو دیما دگہ جہاد کت نہ کنے۔ جی مالکہ، وہد جی، منی اللہ ہلاسی نیم دے۔ بالکل، مئے وہد نی ہلاس، باز باز منتوار واجہ تو اتکے۔ میں یک کسانی گپے شمارا گوشاں کہ انسان اللہ پاکا اشرف المخلوقات بنائینتا، بلے انسان ہی دنیا توکا واحد مخلوقے کہ آئی زندگ بیگ مہنگائی۔ انسان وت مہنگا کتا۔ تو کدی کدی میں یہ سوچا حیران با کہ دنیا مئے واسطہ بنتا اور ما ہی دنیا زر دئیگی نندگے واسطہ۔ تو بیدی بابت ما سجی وہ سوچے، بلے نی سوچگے چی فائدہ کہ بنتگاں جو بنگیا۔ گڑا چاروکاں مارا جنگ بدراں چی یا جہاداں چی ہمے چیز سمجھا کہ جہاد تو وتی نفس گوما، من تو، مطلب، منی پیمیں مردم وتی نفس گوما جہاد بکن، مزنیں گپے۔ منی پیمیں جنین جو لوگا نشتگاں وتی خواہش چیز جو ایکسٹرا باز کنی ما وتی لوگے توکا گد پوچ مارا مہنگا مہنگا لوٹی، جبکہ مئے گوشی ہمکا چادر ہمکا تی پاد بباں، تو مئے لوگ واجہ کہ کمائی نہیں اکری مہنگائی مہنگائی، باقاعدہ ما کمیٹی بندی وتی 50 50 ہزار والا سوٹانی واسطہ۔ تو اے ہم ایک جہادی، تو وتی خواہشانا بالکل، مطلب مجموعی طور پہ بدار۔ دومی گپ ہمشی کہ توکل اللہ المی ہے، وتی ایمانا پختہ بکنے، دیکھی شمارا ہچ نہ لوٹی، بس اللہ اور شما۔ اور ہمشی گو بزاں منی اور مہلکہ بلوچ بدیتا اجازت، وتی خیال ایر بکنے، وتی مات پتے خیال الم ایر بکنے۔ تو من نیمگا چی اللہ میارے نیورا واجہ کرا۔ جی واجہ۔ جی بالکل، مہلکہ واجہ سیر انداز گفتگو توکا انچو ما مگن بوتے، ٹائم ہمارا اندازہ نہ بو۔ بالکل، سجاں چہ اہم چیز اش کہ بدر معرکہ خیر و شر پہلا معرکہ اسلام بیچا۔ چی معرکہ کہ آیانا وتی نفس لوامہ کا جو اسے آیانا کنٹرول کو، پدا جو اسے جہاد فی سبیل اللہ واسطہ درت کا، اعلیٰ کلمۃ اللہ سربلندی کو۔ ہمیں پیما اللہ رب العزت ہر جاگہ اعلیٰ کلمۃ اللہ سربلندی واسطہ مجاہد کار ہے، اللہ آیانی کمک و نصرت بکا، اللہ حرمین شریفین حفاظت بکا۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما شما ہم دیوان بیں، اللہ مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگی شرف بدا۔ نی رویں واجہ ہارون کرا مارا چیش کنیں۔ جی ہارون بھائی، کیا سنا رہے ہیں آپ؟ میں مختصر نعتیہ کلام پیش کروں گا۔ جب نعت میں پڑھتا ہوں آقا کی محبت میں، جب نعت الفاظ مہکتے ہیں خوشبو سے حقیقت میں۔ محسوس لبوں میں بھی ہو جاتی ہے شیرینی، محسوس لبوں میں بھی ہو جاتی ہے شیرینی۔ لب ہلتے ہیں جب میرے محبوب کی مدحت میں، جب نعت میں پڑھتا ہوں آقا کی محبت میں۔ ایک بات عرض کر دوں، یہ شاعر، بلوچ شاعر ہے، عمر مگسی نام ان کا، انہوں نے لکھی ہے، بلوچستان کے رہنے والے۔ سب پڑھ لو درود ان پر، جو رحمت عالم ہے۔ سب پڑھ لو درود ان پر، جو رحمت عالم ہے۔ یہ پیارا عمل تم کو لے جائے گا جنت میں۔ جب نعت میں پڑھتا ہوں آقا کی محبت میں۔ بالکل آخری شعر، شاعر نے مقطع بھی لکھا ہے۔ رکھ دل میں عمر مگسی، تو عشق نبی ہر دم۔ رکھ دل میں عمر مگسی، تو عشق نبی ہر دم۔ کر پیروی آقا کی، دکھ درد میں فرحت میں۔ جب نعت میں پڑھتا ہوں آقا کی محبت میں، الفاظ مہکتے ہیں خوشبو سے حقیقت میں۔